به ناهيان اڇليندو، جيترا جلدي جلدي هن مڏي ڪهاڙي سان ماڻهو ماريندو آهيان. صفا اهڙي ڳالهه آ ته پوء منهنجي به ٻڌ، منهنجي به اهڙن سان ياري اٿئي، جيڪي ويلي تي خون ڪندا آهن. ڇا خون جون ڌمڪيون ٿو ڏئين؟ اصل هن مڏي ڪهاڙي سان سسي ڌڙ کان ڌار ڪري ڇڏيندوسانء. اڙي هيڏي هيڏي، پاڻ هيڏيون هنيئي ۽ مان هت حياء جي ڪئي مانء ۽ ڪاوڙ لڳئي. چو چو پاڻ ۾ فري آهون نه؟ ناهيون ناهيون فري. الله ابا، ٿيندو آ ني. پر توهان مون کي اهو ٻڌايو ته هن مجنون فرهاد توهان جو ڏوهه ڪهڙو ڪيو آ؟ اڙي هن منهنجي مڱ ۾ اکيون وڌيون آهن ۽ منهنجي غيرت کي ريورس ڪرڻ جي ڪوشش ڪئي اٿس. اٿئي ڇا؟ ها، غيرت اسان وٽان اسٽارٽ ٿيندي آ ۽ اسان وٽ ئي اسٽاپ ڪندي آ. آزمائي ٿا ڏسون، آزمائي ٿا ڏسون تنهنجي غيرت کي اي غيرتي پٽ. هاڻي دل جهلي ٻڌجان. منهنجو نالو آ مجنون. ڳالهه ڪر، کلي ڳالهاء. اڇا ته تون آ مجنون. اڙي نڀاڳ ڪن مان ٿو ڪڍ، ڪن پٽجي پيو. ته پوء ڪن کولي ٻڌ، منهنجي مڱ تان هٿ پٽي وڃ، نه ته. اڙي ڀاء مان ته 2 لک دفعا ڇڏيانس، پاڻ به اچي چنبڙي نه مک وانگر. سانڊرا، اڙي او سانڊرا! جي سردار. ڇورو ته صفا ڏئي وٺي بيٺو آ. باقي ان ڇوري ليلا جو ڪو بلو ڪرڻو پوندو. سو جتي به مليو، اڙي ان مڏي ڪهاڙي سان ماري رکوس. اچو مون سان. ليلا نڪري آ، نڪري آ. اچ هلي آ. ليلا، هت وارو ٻالو سوٽ به صفا اڌ ڌوئي اڃا به ويجهي سيجهي ڪڍ پئجي ويو آ. متان تون هن جي ڌمڪي ۾ اچين ها ۽ همت هارين ها. دعا کپي تنهنجي ليلا ۽ قادن بابا، قادن بابا جهڙا ته مان ائين آڱرين تي نچائيندو آهيان. بس تون نڀائجان. منهنجو جيڻو مرڻو توسان گڏ آهي. مان ته قبر ۾ به توسان گڏ دفن ٿيڻ لاء تيار آهيان. متان، متان ائين ڪيو ٿئي. هڪ گرمي گهڻي ۽ ٻيو ته وري لوڊ شيڊنگ به گهڻي آ. ۽ ليلا، جي قبر ۾ تون ۽ مان گڏ هونداسين نه ۽ پگهر جي ڌپ ۾ بيزار ٿي وينداسين. ته پوء ٺيڪ آ. توسان ڀرسان واري قبر بڪ ڪرائي ٿي ڇڏان. ها، هاڻي ڪم جي ڳالهه ڪئي نه. چڱو ليلا، تون هل مان ٺران، مان ٺران، مان ٺران، مان ٺران. هاء الله. مان ٺران ليلا. ٻڌو آ با، ٻڌو آ. ڇا مطلب؟ بابا نانگڻ وئي نڪري، هاڻي ويٺو لڪيرون ڪٽي. بابا. ها. هن ڀيري پاڻ واري پوليس وانگر واردات تي پهچڻ ۾ تو ڏاڍي دير ڪري ڇڏي. ڇورا، ڇورا پيو ٿو الائي جابلي خواب لڌا اٿئي ڇا؟ سڄو ڏينهن ڪٽيائين ته به هيانء نه ٺري. ها؟ او ڀاء، او ڀاء هاڻي پنهنجي ٻچن جو خيال ڪر ڀاء. بابا، هاڻي منهنجي شادي ڪراء ته هن ڏنڊ ۾ سوا رپئي جون ريوڙيون کارايانء. اي پٽ، تون منهنجي شادي ڪراء ته مان توکي اڍائي رپين جون ريوڙيون کارايان. او اڃا به پنجين رپين جون ريوڙيون کارايان. او ڀاء، او ڀاء مون کي خودڪشي ڪرڻ تي مجبور نه ڪر. خودڪشي؟ خودڪشي ۽ تون؟ اڙي اهڙو حيادار ڪاٿي آن پٽ؟ اڙي مان ته تنهنجن ڪڇن کان به واقف آهيان، ها جيڪي تون ڏينهن ۾ ننڍي لاء ڏهه ڏهه 15 15 چڪر آلا ڪندو هئين، ها. او با، او با، اسان تي رحم ڪر ڀاء، رحم ڪر. ها، ڪهڙو رحم ڪيائين؟ رحم ته مون تي تون ڪر نه. ۽ جي ڪري ڏيکاريان خودڪشي ته ڀلا. ها، پوء واعدو آ، اڳ ۾ تنهنجي شادي، ها؟ اصل مان چوان ٿو دير نه ڪر، وارو ڪر. مان جيئن شهر ڏانهن ٿي موٽان نه، ها، ته تون ڦاهيء تي ٽنگيو پيو لڙڪين، ها؟ شابس ٻچي، ها؟ ان تي غور ڪجانء، ها پٽ؟ مان جيئن موٽان ته اها ئي خوشخبري ملي، تون ٽنگيو پيو هجين. پر نه، خودڪشي بزدلي آ. حالاتن سان مڙس ٿي منهن ڏيڻو آ. ابي جو ميدان ائين خالي ٿورئي ڇڏڻو آ. هونء به سائين، ابي اسان کي ڄڻي ملڪ ۾ گهڻو گند ڦهلايو آ ۽ هاڻي اسان جو وارو آ ۽ ڏسون ٿا شادي ڪري 11 11 12 12 ٻار ڄڻي بيروزگاريء ۾ ڪيترو ٿا اضافو ڪيون. اڙي موالي ڇا ٿيو؟ او واهه اڃا نه ٿيو آ، ٿيندو ته نالو رکنداسينس پر هاڻي او واهه خبر پئي؟ نه. هاڻي آيا بابي وارا، اسان وارو بابو بابي وارن مان قادن بابا جي کنڀي کڻي آئي. ها ها. کنڀي کڻي آيس؟ نه نه معاف ڪجانء اهو بابي قادن کي نه کنيو، ڇا اهو ٻنهي پاسن تي بابو آ نه، هوڏي به قادن بابو هيڏي وري اسان جو بابو ڊبلنگ ٿي وئي. To be continue to be continue ها اهو قادن بابو جيڪو آ نه، آهي ته قادن پٽ پر چوڻو ٿو پئي قادن بابو اسان واري بابي جي کنڀي کڻي وئي. هاڻي ته توکي خبر اهي ڌاڙيل به آڦرائي ٿا ڪن ڀائو ته. ڳالهه ته ٻڌ. ٻڌاء هن ڏي بيٺو ته انهيء ڪري ها. بابو به عورتاڻي آواز تي هرکبو ته ظاهري اغوا ته ٿيندو ني. اها به ڳالهه آهي. ڏسن به ٿا ته اڄڪلهه جديد دور ۾ ڌاڙيلن پنهنجي اغوا ڪرڻ جو طريقو جديد ڪري ڇڏيو آهي ۽ پوء به مڙن ڪونه ٿا. بابو به ڪونه ٿو مڙي. اهو جڏهن ڪسي ڪا مطلوبه نمبر بند ٿئي نه ته ان کي به سمجهي ٿو ته ڪا مائي ڳالهائي ٿي ان سان به شروع ٿو ٿي وڃي. چڱو ٿيو ڀلا ٻڌ هڪڙي ڳالهه ٻڌاء. بابي جي کنڀجڻ تي معنيٰ تون ته خوش ٿيندو هوندين مان ڄاڻان ڪانه ٺرندو هوندين. هاڻي اها ميدان ئي صاف صفا ها نه پر هڪڙي خبر اٿئي اهو. ها ها خبر آ خبر آ. ڪهڙي؟ هاڻي چوندين لاهوت وڃڻو آ. ها. ڀاڙي لاء 2 ٽي رپيا کپن. انهيء کي خبر پئي؟ يا وري چوندين ته بڇڙي کيسو ڪٽي ويا ۽ نچي لاء 2 ٽي رپيا کپن. مان ائين نه؟ خبر ڪيئن پئي اهو ٻڌاء ڀلا. ڇو؟ ڄڻ اسان بيروزگار ئي ناهيون. اڙي ڀاء اسان پاڻ پٽ سٽ تي گذر ڪيون، هي وري اسان سان. هل ڀاء هل. وڃان ٿو وڃان ٿو. ننڍو ڀاء ٿي پيو آهيان نه ته ائين ڏنڊي هڪڙي جو مهمان آهجي. هل وڃان ٿو. هل هل کڻ پنهنجي ڀاء کي. سڪون جهلي پيو هجي هتي. کڻ پنهنجي ڀاء کي. پيو هجي هتي لت هڻيس وري. گٽ ئي هڪ ڏيس. مان ته چوان نڙيء تي ائين نانء رکي نانء کي سور ايندو لت رکي ته تون. کڻ پنهنجي ڀاء کي. پيو هجي منهن ڪارو ٿيو. هي ڀاء ٿيو آ. ڀاء جو ته پٽ ئي ناهي يار. ڀاء جا کيسا خالي آهن وڏي آ ته به تون معنيٰ ائين نه ڪرين. ڇڏيس ڀلا. مون کي تون ٻڌاء ائين ڪڏهن ٿيو آ ڇا؟ ڪنهن پيرسن شريف ماڻهو کي پڪڙي ان کي ان جو هنڌ هنڌ جيڪو آ ته ڀڃ ان کي مار، ماري ڪٽي وري ان کي چئو اوهان معاف ڪجانء اسان توکي ڀل ۾ ماريو آ. ها ائين ڪڏهن ٿيو آ ڇا؟ او با تون به سائين ٻيلي جي باهه آن، ڪک ڪانن سان گڏ وڃين ٿو سائي ساول به ساڙيندو. او با تو مان ته ڌاڙيل به ڪک ٿي ويا. اڙي ڇورا، اڙي ڇورا مان تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آ جو تون منهنجي هٿ ڌوئي ڪڍ پئجي ويو آن. او با، او با منهنجو وس نه پڄي ته مان پير ڌوئي اڃا به وينجهي سينجهي تنهنجي ڪڍ پئجي وڃان. ۽ ٻيو مون سڄو سارو قبر ۾ لٿو پيو آ ته به شادي شادي. اصل شوق چاتي کڙائي. او منهنجا پيء جي شادي رات سوڻ ۾ ئي دم پرواز ٿي وڃي ته پوء؟ اڙي دم نڪري ته ڀلي نڪري ها پر شاديء جي آس ته پوري ٿيندي نه ها. هل هلڻ کان هلاڪ آ ته به سائين مڙي ڪونه ٿو. او ڀاء، او ڀاء هن عمر ۾ پنهنجو نه پنهنجي ٻچن جو خيال ڪبو آ. هاڻي تون اسان جي حسرتن جو خيال ڪر ڀاء. اڙي ڇورا مان چوانء ٿو نه مرڻو ته هونئن به اڳي پوء آهي نه ها پوء ان کان بهتر اهو آهي ته شادي جي حسرت پوري ٿئي ها ٻڌاء. ڀاء تون به مڙين ڪونه ٿو ڀاء. ڇڏ شادين کي اسان جي شادي ڪراء ڀاء. اڙي توهان جي ان جيڪا ته ٻڙڌڪ ۾ مون کان دوا جي شيشي به اسٽور تي وسري وئي. پئسا به ان وٽ، دوا جي شيشي به ان وٽ. الله پڄي هنن کي نظر ئي رڳو مان آيم. ڳولي ڳولي اچي مون کي ڪٽيم. الله سائين اهڙي پيء جي گهر ۾ پيدا ڪرڻ کان ڪنهن باگڙي جي گهر ۾ پيدا ڪرين ها. مجنون مجنون. ليلا. مجنون. ليلا. مجنون تون مون کي ايترو ڇو وڻندو آهين؟ جڏهن ته مون کي خبر به آهي ته تون چار چار هفتا وهنجندو به ناهين ۽ پيسٽ به نه ڪندو آهين. ۽ ڌپ ڌپ به تون ۾ الاهي آهي، پوء به الائي ڇو مون کي وڻندو آهين. ليلا، ليلا تون اهو الله جو شڪر ڪري ته مان صابڻ ۽ پيسٽ جي بچت ڪندو آهيان. ۽ ها الله جو اهو احسان مڃ ۽ ته مون جهڙو مڙس مليو اٿئي. اصل بچت ئي بچت. هائي الله، هاڻي ته تون مون کي وڌيڪ ٿو وڻين. ليلا، ته مون کي به تنهنجو سڀاء ڏاڍو وڻندو آ ۽ کليل ذهن ۽ ڪشادي دل ۽ صحتمند سوچ. واهه ڄڻ مون ملائڪ سان گڏ ملائڪڻي ٿي لڳين. هاڻي ٿورو اورتي اچ قد پڄايون. هل ڪنا. هاڻي ئي تنگ ٿي وئين ني. اي ليلا، اي تنهنجو چنڊ جهڙو چهرو ۽ منهنجي عقل مٿان سيل ۽ بلڪه تالي برابر آهي. هونء به ليلا، عشق توڪل جو ڏاڪو آ. مجنون، تون بلڪل منهنجي خوابن جو افريقي شهزادو ڪارو ڪارو روح ٿو لڳين. ليلا! ليلا! هي ڇا؟ منهنجون اکيون ڌوڪو ڪري رهيون يا پنهنجن ئي غداري ڪئي آ؟ پنهنجن مان لڳي اٿئي ڀاء، پنهنجن مان. اميرن کي به پنهنجن مان لڳي هئي. سردار! سردار! ليلا کي مان پنهنجي هن هٿن سان ماريو هيو. ٻارڙا! بدمعاش! هٿن سان ڪو مرندو آ ڇا؟ مون چيو نه ته هن مڏي ڪهاڙي سان هڻي ماري رکوس ها. ايترو دلير ڪاٿي آ، باقي ڳوٺ واهه جي ڀڳي اٿئي سائين. ڳوٺ جا پٽ! مون کي بيوقوف بڻايو. هلو ڀالو، هتي نه وڙهو، هتي منهنجا 2 لک ڪري پيا آهن. 2 لک؟ 2 لک؟ اڙي ڏس 2 لک آهن ڇورا. اڙي ڏس 2 لک آهن چنڊا. اڙي سچ ٻڌاء پورا 2 لک آهن نه؟ ها ڀاء قسم آ تنهنجو پورا 2 لک ۽ چانهه پاڻيء لاء هن پاسي واري کيسي ۾ رکيل آ. نه هي تون اسان سان مشڪري ٿو ڪرين. ها سائين ماني آرڊر تي موڪلڻو آ کنڊ ڀاء. قادر بابا تون ڪاوڙ نه ڪر مان سمجهي ويو آهيان ته تنهنجي منهنجي انڊر اسٽيشن نٿي ٿي سگهي. اها تنهنجي غلط فهملي آ پر في الحال توسان پوء ٿو ڳالهايان. پهريان هن ڇوري سان هڪ هڪاڻي ڪري وٺان. ڇوري ليلا قادن بابا نه چئو، قادن چئو، قادنڙا چئو جيئن منهنجو من ٺري، منهنجو هيانء ٺري. ها ها ننڍپڻ ۾ سڀ قادو قادو هاڻي بي غيرت ٿي ويو آهين جو تنهنجو قادن بابا. ته پوء اڄ مان توکي ٻڌائيندس ته قادن ۽ قادن بابا ڇا آهي؟ ها ها ۽ ڇا آهي تون ڪمشنر آن، ڊي سي آن، ناظم آن يا وري وزير آن؟ ٻڌاء ته تون آهين ڇا؟ ته پوء اڄ دنيا جي ڪا به طاقت توهان کي قادن کان بچائي نٿي سگهي. آمريڪا ۽ اسرائيل به نه؟ نه! ڀلا چين ۽ جپان؟ نه نه نه! اڄ مان توهان جي مٿان اهو قهر ٿي ڪڙڪندس جو دنيا قادن بابا جي نالي کان ڊڄندي. هاڻي اهو دور کائي وئين، کائي وئين اهو دور. هاڻي ته بابا ماڻهو پنهنجي عوامي نمائندن کي به پادر ۽ ٽماٽا ٿا هڻن. ها! پر مان بدمعاشي، بي حيائي ۽ بي غيرتي جون سڀ حدون اڙانگي ويندس. ڇو ڀلا؟ تو ڪنهن راشي پوليس آفيسر يا وري واپڊا واري جي اوپر پيتي آ ڇا؟ نه، مون کي امجد خان واري شعلي فلم ٿي ياد اچي. ليلا نچ، نچ، مان چوان ٿو نچ، اڄ ايترو نچ جو تنهنجي پيرن جا گهنگهرو به ٽٽي پون. بابا، ڌرميندر وانگر ٻڌو ته سهي نه. سردار، هي ڇورو ته صحيح ٿو چئي ڀاء. تنهن جو مطلب ته سڀ ڪجهه مان ئي آ کڻي اچان. توهان باقي انگوٺي لاء آهيو ڇا؟ اڙي ڏسو ڪي گڏهه ۽ ڪتن جا رسا کڻي اچو ها يا شراب جي بوتلن جا ڪا شيشا کڻي اچو ها. ڪجهه به ٿئي مان نه نچندم. نه نچجان ليلا، متان هنن جي ڌمڪين ۾ آئي آن. جيڪڏهن ليلا نه نچي نه ته پوء عاشق پٽ توکي ئي نچڻو پوندو. نه با نه، نه نه، مون کي نچڻ ڪونه ايندو اٿئي، ڀلي پنهنجي سوٽ کي چئو. نه بس توهان نه نچندؤ نه ته پوء مان پاڻ نچندس. نچي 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 توهان ٻنهي کي هن مڏي ڪوڙي سان ٻگها ٻگها ڪري ڇڏيندس. واهه جو اڄ غيرت جو ڪم ڪيو اٿئي. اڙي تاريخ ۾ ان غيرت جو مثال نه ملندو جنهن پنهنجي مڱ پنهنجي غيرت کي سر عام نچايو آهي. اڙي اڙي تون پنهنجو پاڻ کي غيرتمند ٿو سمجهين؟ توکي ته ٻڏي مرڻ کپي ۽ توسان گڏ هن سڀني کي به ٻڏي مرڻ کپي جيڪي فلمون ڏسي پاڻ کي ولن ۽ هيرو سمجهي سماج جون سڀ حدون ڪراس ٿا ڪن. اڙي اڙي توکي ڪهڙي خبر ته محبت ڇا آهي؟ محبت ٻن جسمن جو ميلاپ ناهي هوندي. محبت ته ٻن روحن جي ميلاپ جو نالو آهي. بس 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 مون کي وڌيڪ پاڻي مان نه ڪڍ. اڙي جيڪڏهن توکي پاڻي مان نه ڪڍندس اجايو ٽوٻا کائي کائي مري ويندين. تون منهنجي نفس جي پڌر کي ٻهاري ڏئي منهنجي هن ڪاري من کي صاف سٿرو ڪري ڇڏيو آهي. اڙي منهنجا واٺؤ! اڄ کان پوء مون سان مليا آهيو ته اهڙا پڌر هڻندوسانو. هن جو ڪهڙو ڏوهه آهي؟ هنن ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ هي مون کي سردار سردار چئي ٽيڪرون ڏئي هي مون کان پنهنجا الو سڌو ڪرائيندا آهن. هي وڏا لاهن. هلو ڙي هتان نڪرو. پر بيهو. سيٺي! هن کي به پاڻ سان کڻي وڃو. هلو. مون کي معاف ڪجو. مون کي معاف ڪجو. توهان ٻئي واقعي ليلا مجنون آهيو. توهان جي پاڻ ۾ جوڙي ٺهي ٿي ته پوء مان ڇو ڪني مک وانگر توهان کي ٿي چنبڙان. مون کي معاف ڪجو. ٺيڪ آهي، توکي معاف ڪيو، پر هڪ شرط آهي. تون پنهنجي گهر جو، پنهنجي پيء، ماء، ڀيڻ ڀاء سڀني جو خيال رکندين. ها ليلا، ضرور، ضرور، پر تون مون کي دل سان معاف ڪري ڇڏ. مون کي دل سان معاف ڪري ڇڏ. هي ڇا ليلا، اڄ ڀوڳن ڀوڳن ۾ ثواب جو ڪم ٿي ويو. اهو آهي الله. چوندا آهن نه، ڪر ڀلا سو هو ڀلا. اهو وري ڪيئن ليلا، ٿورو سمجهاء ته. اسان قادن بابا کي صحيح رستو ڏيکاريو ۽ الله سائين اسان جي جوڙي جي خير ڪئي. اهو ته صحيح آ ليلا، پر مان وتان ٿو هتي پراوا ٻار سڌاريندو، منهنجا پنهنجا وڃن ٿا هٿن مان نڪتا. بابو فرهاد شيرين شيرين ڪري ڇاتيء لاء ساهه ٿو ڀري ۽ مون وارو ڀاء موالي اهو ته سائين ڄڻ ڀنگ سان پاڻجي ويٺو آ. رکي رکي ڪل ٿي ٿڙيس، رشتن کي به ڪونه ٿو سڃاڻي. الله سائين سڀ ڪجهه صحيح ڪري ويندو. هاڻي هل تون سوا رپئي جي مٺائي وٺي پنهنجو پيار جي جوڙي جي سلامتي لاء صدقو ڏيون. سوا رپئي ۾ ڇا ملندو؟ سو ۾ ڪجهه نه ٿو ملي. ڪنجوس مکين چوس. انهي ڪري چوان ٿي ته شادي ڪر. جنهن جي زال ڪنجوس هوندي آهي نه، هو پنهنجي مڙس جي ڪمائي کي سنڀالي رکندي آهي. اچ ته هلون. شڪر جو آ ڀنگ جا موالي آهيون هيروئن جا موالي نه ٿياسي جي هيروئن جو موالي هجون ها نفس پٽو ٻڏل هجي ها. ڀنگ جا موالي آهيون اٽا ڪٽا ٿا آهيون ڀنگ واري ڀٽاري کارائيندي پياريندي ته آهي. ها کڻون ٿا کڻون ٿا هي ڇا لاء کڻون گهنٽي منهنجي ٿي وڄي يار ڇڏيس هلو ڪير سائين ڪير ٿو ڳالهائي؟ مان ٽريفڪ سپاهي ٿو ڳالهايان. ها اهي فارمي انڊو. سر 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 جيء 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 جيء. مٺو کير پيء مٺو کير پيء. مٺو کير هي هاڻي کير پيئڻ جي عمر آ يار تون چرس جي ڳالهه ڪر ڪا ڀنگ جي ڳالهه ڪر ته پيئون. او جن جا پٽ ڳالهه ٻڌ. جن جا پٽ چئين معنيٰ بابي ڪونڊي جن کي به سڃاڻين تون. تو واري ابي کي ماڻهن مار ڏئي اصل اڌ منهون ڪري ڇڏيو آ. الا! بابي مارن ڏني اٿئون، ڪهڙي ڏوهه ۾ وا؟ تو وارو ابو وتي پيو نوس نوس ڪندو، سو همراهن پڪڙي سنهي بونهه مان ڪڍيو اٿنس، اچي سنڀاليوس. ها ها بابي کي نه مون ته مار کاڌي، اسان کي به ڪٽڪو ڏيندا ۽ ٻي ته سائين. ابا اهو سائين اڇا ذوالفقار صاحب مسئلو اهو آهي ته اهو مان پاڻ مارشل آهيون ويٺو آهيان جي صفا پاڻ هلي نه سگهان تون ائين ڪري ادي مجنون سان رابطو ڪر ان کي. هلڙي پيء تنهنجو آ ڪن منهنجو فون بند ڪر. نه فون بند ڪري ته پاڻ ويو مون کي ڇو چئين بند ڪر. اڇا بٽڻ هن کي به هو نه. يار ڳالهه ته ٻڌ بابو اهو ڪم ڇڏي ڇو نه ٿو اهو رڳو ڪٽڪو ٿو کائي. پر يار ڳالهه اها هڪڙي ڳالهه آهي. کل کل ٿي ٿئي، آهي ته پوء به ابو، وڃانس جيڪر، ڇو جو هيئن هٽو ڪٽو ڪري پاليو اٿئين، پڇاڙيء معنيٰ ائين نه ٿئي جو ائين معنيٰ سڄي عمر وا ٿورو ٿوري لاهي سگهنداسين، آهي ته پوء به ابو نه ڀاء. اڙي پوء به غيرت نه ٿي اچئي؟ ڪيراڻي، جنيا پٽ، تون ڪير آن اسان جي گهر ۾؟ بيغيرت تون آهين، مان تنهنجو ضمير آهيان. ضمير آن؟ ڪاٿي آن جنيا، ڪاٿي تون لڪيو ڪاٿي پيو آن اسان جي گهر ۾؟ ضمير؟ ڪير هو ضمير؟ مان هن گهر ۾ ناهيان، مان تنهنجي اندر ۾ آهيان. منهنجي اندر ۾؟ اندر ئي هججانء، اندر ئي هججانء، ٻاهر نڪتين ته ٻه ڏنڊا هڪ هڻندومانء پوء. اڙي، پڻهين ڪيڏو لاڏ ڪوڏ مان پاليو هيئي ۽ نالو رکيو هيئي پنهون. پوء نالو پنهون رکيائين نه ري، نالو پنهون رکيائين نه، ڪهڙو سسئي ڳولي پرڻائين. جيڪڏهن هن پنهنجي پيء هجڻ جو فرض ناهي نڀايو ته توهان پٽن ڪهڙا بوسڪيء جا پٽڪا ٻڌرايا اٿس ڙي. اها به ڳالهه تون صحيح ٿو چئين يار، معنيٰ مسئلو اهو آهي غلط مان به نه آهيان، ڪوڙ تون به نه ٿو ڳالهائين. ڳالهه ٻڌ ادا ضمير حسين، مان اگر سڌران معنيٰ تون پوء سمجهه ڇا ٿو سمجهين ٻيا سڌري ويندا؟ ها ڀائو ضمير، او ڀا ضمير ڪاٿي آن؟ ها ها هر ڪنهن کي الله سائين ضمير ڏنو آهي، جيڪو انهن کي پنهنجا فرض نڀائڻ لاء جهنجهوڙيندو. جهنجهوڙيندو. پوء يار اي ماما ضمير، اڳ ۾ ڪاٿي منهنجا ۽ هاڻي اوچتي جهنجهوڙي اچي نشا ٽوڙيا اٿئي. اڙي ياد رک، مان هر انسان جي اندر ۾ رکيو ويو آهيان، پر کوڙ انسانن پنهنجن برن عملن جي ڪري، سخت دليء جي ڪري مون کي ماري ڇڏيو آ. ائي! معنيٰ تون انسانن جي اندر ۾ آهين، ماڻهن توکي ماري ڇڏيو آهي، پوء ته واهي تنهنجا رڳو لاش پيا هوندا ماڻهن جي اندر. ها ها ائين ئي سمجهه. ها پوء ته تو وارا لاش ڌپ هڻي آيا هوندا، ڪنهن ڪوڙو ئي نه ڏنو هوندو. ها ائين ئي آهي، پر انهن سان تنهنجو ڪهڙو ڪم؟ تون پاڻ کي سڌار، پنهنجا عمل سڌار. هي وقت اٿئي، وقت نڪري ويو ته ڌپ ڪري ويندين. صحيح ٿو چئين ڀاء، صحيح ٿو چئين. چئين ته صحيح ٿو چئين ڀائو ضمير، اهو اڄ کان وٺي تون منهنجو ماسات آن بس. هاڻي مان معنيٰ اهو سڌري ويو آهيان. باقي ڏسون ٿا جيڪو ٻيو سڌري. چڱو جو تون منهنجي اندر ۾ آن، آئون جيئرو آن. جيئرو آن ته معنيٰ اٿي پئين نه. باقي جن جا مري ويا آهن ته قضيا ٿي ويا، هاڻي مان ڇا ڪيان. ابا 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 ابو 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 آء ايڏي به ايڏي به آء آء ابا آء ڪجي ته هنڌان هنڌان ڀڄي پيو وا تنهنجي ته فٽنگ ئي ڀڄي پئي ا معنيٰ ڊرارائي ٻيو ٺارايون نه معنيٰ ابا ابا مان ته او اهڙا ڪم نه ڪرين ها ته اهڙا ڏينهن ڇو ڏسون ها ڀلا تو واري اندر جو ضمير جيئرو آ يا اهو به الله کي پهتو. ڌوڙ پئي ٿي منهن ۾. ضمير جا پٽ. نه تنهنجو پٽ يا ضمير ماسات آ ڳالهائي خيال سان. اڙي هنن مون کي ليٿڙائي ليٿڙائي ماريو آ. ادا. هڻي منهنجي آء. سڌي ڪري ڇڏي اٿن. اڙي مري وياسين، انچيسون به ٻيون وجهرائڻيون پيون. مري ويا. بابا سڌرين ها جيڪر، پر تنهنجو ضمير لڳي ٿو الله ڏي پهتو ڀاء. مان سڌري ويو آهيان جائي. اڙي ڇا ڪيو مون؟ ڇا ڪيئي؟ ڇا ڪيو مون؟ ٻڌاء نه. بس هڪ عدد زال جو چوندو هوس نه. ها مون کي ٻڌايو ته گهر جي اڪيلائيء کان هڪ عدد زال هجي جيڪا منهنجي ڪم ڪار جو خيال ڪري بس. بس مان کي وٺي ڏي تون اهو ڪم ڪندي بس. بابا الله کي مڃ ائين نه ڪر ڀاء هاڻي مان سڌري ويو آهيان تون ڏي حال احوال سڌرندين ڪي نه نه. اڙي مان صفا سڌري ويو آهيان. جائي. اڄ کان پوء نماز شروع. نماز؟ ها. بسم الله اهو ته اڃا ڀلو ڪم ڪي. اڙي مان ڪيو ڇا؟ ڇا ڪي؟ سمجهين ئي ڪونه ٿو نه. نٿو سمجهان. هرو ڀرو پيو ٿو مٿو هڻي. پٽ تون نٿو سمجهين، اصل نٿو سمجهين. سمجهاء. ۽ جيڪڏهن تون ته ائين ٿو چئين ته بس وڃي مجنون جي شادي ڪر. ها نه؟ بابا پهريون حق مجنونء جو پوء منهنجو، تون وچان نڪر بس ڳالهه ايتري آ هاڻي بس. پٽ نٿو سمجهين نه. سمجهي ويم مجنونء جي شادي ڪرائيندين نه ڀلا پهريون مون کان ڀلا ڌوڙ پايو ادا مجنونء جي ڪرايو مون کي منهنجي به ته ڪرائي نه. مجنونء جي ٿئي نه ادا مان هٿ مٿي ڪيو انهي حق ۾ ڪرائي مجنونء جي شادي. پٽ جيڪڏهن منهنجي شادي ٿيل هوندي نه ته مان توهان جي زندگي ۾ ٽنگ نه هڻائيندس نه ته پيو سڄو ڏينهن توهان جي زالن سان جهيڙو جهيڙو ڪندس. پوء به هاڻي ايڏي ختم ٿيل ٻي مائي ڪاڏانهن آڻيو؟ لازمي ڪنواري تان ڏسي ته ڏيندا نه ائين ڪيئن ڏيندا معنيٰ. اڙي ڇورا مان توکي ڪيئن سمجهايان ڪيئن سمجهايان. ڪيئن به سمجهاء بابا اصل ۾ هاڻي تون هيئن ڪر تون رڳو اسان مان هٽ مجنون جي شادي ڪرائي ادا مان پوء ڪندم بس نه. ڇورا اڄوڪي ڇورن جيڪا مونکي پراين ماين جي ڪڍ لڳڻ تي مار ڪڍي آهي. اصل منهنجو قبلو ئي درست ڪري ڇڏيو اٿن. ها پوء اهو ته چيئي ته نماز شروع ڪندم سڌريم. مان واقعي واقعي مان پنهنجن فرض نڀائڻ ۾ ڪوتاهي ڪئي آهي ٻچا. ها ابا. ڪٿي آهي اهو ڇورو مجنون؟ فرض نڀائڻ ته چيو اهي نفل نڪتا ٿا وڃن اسان جا. اڙي. آيو آيو اڙي هي ڇا آهي؟ ڇا جي ڇا جي؟ مان ليلان سان ڪورٽ ميرج ڪري آيو آهيان. اڙي ڇورا نڪ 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 نڪ. ڇو ڇو ڀاء؟ اڙي ڇو ڄاڻ اهو آيو ڪاڌن بابا سر کڻڻ ۾ دير نه ڪندي. اي ڀاء ساهه ته ڪڍيو هئي. بابا قادر بابا پاڻ هلي ڪورٽ تي اسان کي چاڙهيو آ. ڄائي. ها ڀاء. پاڻ چاڙهي. ڀاء منهنجي اها ڳالهه ٻڌي وڪيل مون تي ڏاڍو کلن پيا. پوء؟ چون پيا ڀاء ڪنواري تان راضي نه. گهوٽي تان راضي نه ٿا ٿين. اسان نه هلياسين ني ها واقعي ٽوڪون ڪرائي نه پٽ تي ٽوڪون ڪرائي واهه. ها ڀاء مون کي ڏاڍو ٽوڪين پيا. ڪير ڪير؟ وڪيل ڀاء. وڪيل به ٽوڪين ئي پيا. مان هاڻي ڇا چوندم. هاڻي هاڻي به هاڻي به ڪاٿي آ ڀاڄائي ڪاٿي آ؟ رڪشي ۾ ويٺي آ. رڪشي ۾؟ ڀاء ڇو جي آ؟ ڇورا وڃ وڃ. مان وٺي ٿو اچان تس. ڀڄ ڀڄ ڀڄ. چيو آ نه توکي نئين ڀاڄائي وري پراڻي رڪشي ۾ ويهاريان بادشاهه. ٻچا ٻچا مون کي معاف ڪجانء منهنجي اندر جو ضمير جاڳي پيو آ پٽ مان مان هاڻي تنهنجي شادي جو وليمو جيڪو آ نه ڌام ڌوم سان ڪندس ابا ڌام ڌوم سان. هلي آ ڀاء ڄائي هلي آ هلي آ. واهه هي اچي ئي ڪونه پئي هي اچي ئي ڪونه پئي رشڪي مان ئي نه پي لهي چيومانس لهي آ يا سڌري آهون پي پٽ سڌري آهون پوء واهه پوء يا علي جو قسم وڌو مان چيومانس هاڻي لهو ابي پاڻ چيو آ ته منهنجي نونهن کي وٺي آ مان تي اعتبار هيس توتي نه پيو ٿئيس واهه. مان پاڻ چيومانس هاڻي ختم ٿي ويو آ ابو اڄ ته هي اها آهي ڄڻ معنيٰ ابو هاڻي مان نٿو چوان. هلي آ مان هلي آ. ۽ مٿي تي هٿ رکين آشرواد ملي. ابا مان ته ائين چوندس جنهن گهر ۾ عورت ناهي ته اهو گهر اڌورو آ. ها. گهر ئي ناهي. باقاعدي صحيح ٿو چئين ٻه ٽي هجن بس ٻه ٽي. ابا عورت سان گڏ. نئون ڀاڳ به گهر ۾ ايندو اٿئي. ها اهو ته سياڻا به چوندا آهن، عورت جيڪا به نئين ايندي آ، پاڻ سان گڏ ڀاڳ به کنيون ايندي آ. ها تو شادي ڪئي نه؟ ها تو هتي ويٺو. اوهان هن شادي ڪئي نه؟ ها هاڻي مون شادي ڪرائي بس. نه تون ٿورو انتظار ڪر. وري ڇو؟ اڳ ۾ مان پنهنجي ڪنوار ڳوليان. تون مائي شادي ڪرائي. ها بابا. ها. چڱو چڱو اڳ ۾ جيڪو آ ته تنهنجو بلو به ڪنداسين. ڪر ڪر ڪڏهن ڪڏهن ٻڌاء ڪڏهن. او هن فيسٽيول جو ته اڄ هي آخري ڊرامو. هي آخري ڊرامو ٿي ويو هل. ٺيڪ آ. وري ٻيو فيسٽيول ضرور پڪا ته ٿيندو. انشاء الله ٿيندو. انشاء الله ٿيندو. پوء پوء ان ۾ جيڪو ڊرامو ملندو نه. ها. ان ڊرامي جي پهرين سين ئي تنهنجي شاديء جي هوندي. پڪ؟ ها ڀاء. هلائي بند ڪيو ادا بس هي ختم ٻيو فيسٽيول شروع ڪيو هلو بس.